15-20 منٹ دے بعد آسی، میں حالے تے آیا وداں، ہݨ کون ویساں؟ آندے اتھے لڳے ہو، انہیں سواری کرݨ تو 10-15 منٹ دے بعد چا ویساں۔ جیڑھا حکم کرو۔ ہاں، ہݨ شروع تھیا کھڑے، میں تے وچ کھڑا تھیا میں۔ ڈومری ٻہوں چھانگے نسدا۔ کوئی ترے چار ݙوترے باتلے، کوئی ترے چار بسکل چھوہرے نے۔ اب ہک پیڑھی مکمل پورا تھیا پئے۔ نہ، نہ، چنڳے، چنڳے۔ بھری کھڑے۔ جی ہو۔ کون ملک زید؟ سمجھ نہیں آندی پئی۔ میکوں پتہ نہیں، میں پچھا کائنی، میکوں انہیں آکھے نے کہ بلے خاص واجا ماجا نہیں سن، میں تسلی ݙیوݨ کیتے۔ ہاں، جو کائنی وچ کائنی، میں پچھدا ہاں ولا، آ تے ہن جو ہوسی کجھ۔ ہاں، رابطہ کرݨا ݙے گا، تے زہرے تھی جاندی۔